منڌن منجهان تن، پسي لڪ لڏن جي. جاپر کاهوڙين، ساپر سکي سسئي. ڀٽائيء جي سورمين مان سسئي اڪيلي سورمي آهي، جنهن کي ڀٽائي پنهنجي سون ورني شاعريء جا پنج سر ارپيا آهن. سمورن سرن ۾ سسئي ڏک، انتظار، جستجو ۽ پاڻ ارپي منزل ماڻڻ جي علامت ئي رهي آهي. سنڌ جي مجموعي طور تي شبيهه به ڪجهه سسئيء کان مختلف نه رهي آهي. سنڌ پنهنجي پيارن جا وڇوڙا به ڀوڳيا آهن، اڃ ۾ ان جون تارون به خشڪ ٿيو آهي ۽ چوڪ چوڪ تي سندس بيوسي ۽ آه زاريء جون صدائون ٻري رهيون آهن. هي ڪهڙي سنڌ آهي، جنهن ۾ ڪنهن جو ور، ڪنهن جو پيء، ڪنهن جو ڀاء ته ڪنهن جو پٽ ائين کنڀيو وڃي ٿو جيئن باز جهرڪي جهٽي وٺندو آهي. ڪنهن کي انهن جي جرم ۽ قصور جو پتو ڪونهي، جن جي واپسيء جو ڪو ٽائيم فريم ناهي. ڪا خبر ناهي ته اهي پنهنجي پيارن سان ڪا خوشي به گڏ ملهائي سگهندا يا نه. حقيقت ۾ اهي صرف فرد نه کنڀيا ويا آهن پر پورا ڪٽنب اغوا ٿيل آهن. انهن جي تعليم، صحت، خوشيون، غميون ۽ سموري شفقت اغوا ٿيل آهي. سنڌ حسين ۽ بامعنيٰ نعرن جي خوابن جي ساڀيان لاء ته ڪڏهانڪر جستجو ۾ رهي آهي پر شايد وڏي وقت کان پوء هڪ دفعو وري سنڌ ڪنهن وارتا تي مڙي گڏ ٿي آهي. هيء سسي به لطيف جي سسيء جو تسلسل آهي، جنهن جي چولي چيهون ٿي آهي. لطيف جي سسئي ۽ اڄ جي سسئيء ۾ فقط هڪ ئي فرق آهي ته لطيف جي سسئيء جو پنهنجو پيارو وڇڙيو هو ۽ اڄ جي سسئيء جي سهيلين جا به پيارا وڇڙيا آهن. ان وقت جي سسئيء تي ڀٽائي پنج سر لکي ٿي سگهيو ته سنڌ جي هيترن شاعرن مان هن دور جي سسئي ۽ سندس سهيلين جي ڏک تي ڪو سنڌ جو شاعر جديد ڪيڏارو لکي سگهندو؟ سنڌ جنهن خوف کي مات ڏني آهي، سياسي وابستگيون بي معنيٰ ڪري سنڌ جو جوان خون پاڻ مرادو ميدان تي سينو تاڻي پهتو آهي. سنڌ جي شعور جي خاموش تلاء ۾ ڄڻ ڪو وڏو پٿر ڪريو آهي، جنهن سوين لهرون اڀاري وڌيون آهن. شال اهي سمورا جذبا ۽ جنون پنهنجي حقيقي معنيٰ ماڻي سگهن ۽ مصلحتن جي موت هٿان نه مرن.